بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان اٺون، پٽولا پنهواريون، مور نه مٿي ڪن، جو لاک رچن لويون ته شالنيون سونهن. ان ايلاچيان اڳري، بخمل بافتن، سکر ڀانيان سومرا، کٿي کان کهنبن، جا ڏنيم ڏاڏاڻن، سا لاهيندي لڄ مران. هي عمر کان مخاطب آهي ته پٽالا، پٽولا پنهواريون، مور نه مٿي ڪن. هي پنهواري، هي ٻڪرار جيڪي آهن سي ريشمي گنديون مٿي تي هرگز ڪونه ڪنديون، جو لاک رچن لويون، اهي لاک جون رڱيل لويون ته شالنيون سونهن، اهي توهان جي شالن کان، پشم جي شالن کان وڌيڪ سهڻيون پيون لڳن. ان ايلاچن يا اگري بخمل بافتن، هي اسان جي ان جيڪا آهي، توهان جي ايلاچيان انهي ريشم جا ٺهيل ڪپڙا، بخمل، بافتن انهن کان وڌيڪ آهي. سکر ڀانيان سومرا، کٿي کان کونبن. توهان جي کونبي رتل گنديء کان اسان جي کٿي جيڪا آهي، اها تمام سومرا ڀلي ٿي سمجهان. جا ڏنيم ڏاڏاڻن، سا لاهيندي لڄ مران. جيڪا مون کي اباڻن لوئي ڏني آهي، اها لاهيندي مون کي شرم ٿو اچي. ارم هڏ نه اوڍيان، پٽولا پٽ چير. ٻانڌڻائي ٻن ڏيان، ارغچ ۽ انبير، ماروء سين ماڻيان، کٿي جهڙي کير، اندر اڃ اڪير، مون کي پرينء پنهوار جي. ارم، هڏ نه اوڍيان، اهي ريشمي ڪپڙا، اهڙا ڪپڙا هرگز ڪونه پائينديس. پٽولا، پٽ، چير، اهي پٽ جا يا ريشم جا ڪپڙا. ٻانڌڻيائي ٻن ڏيان، اهي دٻڪ واريون جيڪي پوتيون آهن، انهن کي کڏ ۾ وجهان. ارغچ ۽ انبير، اهي به عمدا ڪپڙن جا قسم آهن. ماروء سين ماڻيا، کٿي جهڙي کير، کير جهڙي اڇي کٿي، آئون پنهنجي ماروء سان گڏ پايان. اندر اڃ اڪير، اڪير، اندر مون کي سڪ پياس آهي، مون کي پرينء پنهوار جي، پنهنجي محبوب يعني ٻڪرار جي. سون برابر سڳڙا ماروء سندا مون، پٽولا پنهوار کي عمر آڇم تون. ور لوئيء لون، ڏاڏاڻن ڏنيام جا. سون برابر سڳڙا، ماروء سندا مون. اهي ماروء جا جيڪي مون کي ڌاڳو مليل آهي، ڳانو جيڪو مليل آهي، اهو سون کان تنهنجي کان وڌيڪ آهي. پٽولا پنهوار کي، عمر آڇم تون. اهي ريشمي گنديون جيڪي آهن سي عمر هن پنهوار کي، هن ٻڪرار کي نه تون ان کي جي صلاح هڻ يا اها نه ان کي پائڻ لاء چئه. ور لوئيء لون، ان لوئيء جي لون ان جي تند ڀلي آهي. ڏاڏاڻن ڏنيام جا، جيڪا ابن مون کي اباڻن ڏني آهي. سون برابر سڳڙا، لون لون برابر لک، روپو جنهن رد ڪيو، ڪوڙ تنهين کي ڪک، مون ماروء جو مک، تيل نه لايان تنهنجو. سون برابر سڳڙا، اهي تنهنجا اسان جا کي جيڪي سڳڙا مليا آهن، اهي سون جي برابر آهن، لون لون برابر لک، اهو ڌاڳو جيڪو لوئيء جو آهي، انهيء جو ڌاڳو جو ذرو به جيڪو آهي سو لک جي برابر آهي. روپو جنهن رد ڪيو، يعني چاندي جنهن ان کي ٿڏي ڇڏيو، ڪوڙ تنهن کي ڪک، ڪوڙ تنهن کي ڪک، تنهنجو ڪروڙن جي شيء اسان جي لاء ڪک برابر آهي. مون ماروء جو مک، تيل نه لاهيان تنهنجو. آئون جيڪو ماروء جي پٺيان تيل مکي آئي آهيان، اهو ئي آهي، تنهنجو تيل ڪانه مکينديس. تيل نه لاهيان تنهنجو، مون مارو من، ڪريان ٻي نه ڪن، آهر انهيء نه آهيان. تيل نه لاهيان تنهنجو، مون مارو من، منهنجي من ۾ مارو آهي، تنهنجو آئون تيل به ڪانه مکينديس، ڪريان ٻي نه ڪن، ٻي ڳالهه ڪانه ٻڌنديس، آهر انهيء نه آهيان، آئون انهن جي آسري تي آهيان. مون ماروء سين لڌيون، لوئيء ۾ لائون، سون برابر سڳڙا، مون کي ٻانهن ٻڌائون، عمر چيو آئون، ڪيئن پٽ پرهيان سومرا؟ مون ماروء سين لڌيون، لوئيء ۾ لائون. ان لوئيء ۾ مون پنهنجي ماروء ني کيت سان لائون لڌيون آهن. سون برابر سڳڙا، مون کي ٻانهن ٻڌائون. جيڪي ڳانيون ٻڌيون، اهي سڳڙا جيڪي آهن سي سون جي برابر، جيڪي انهن مون کي انهي لائن مهل ٻڌا هئا. عمر چيو، آئون ڪيئن پٽ پرهيان سومرا؟ اي عمر سومرا، ٻڌاء، آئون ڪيئن اهو ريشم تنهنجو پائينديس؟ پٽ نه پرهيان سومرا جانڪي تان جيان، آئون ڪيئن لوئي لاهيان ڪارڻ ٻين ڏينهان، جانسين ٿي جيان، ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو. پٽ نه پرهيان سومرا جانڪي تان جيان، جيستائين سومرا آئون جيئري آهيان تنهنجو ريشم نه پائينديس. آئون ڪيئن لوئي لاهيان ڪارڻ ٻين ڏينهان، ٻن ڏينهن لاء پوء اهي ٻه ڏينهن قيد جا آهن يا ٻه ڏينهن زندگيء جا آهن، آئون ڪيئن لوئي لاهيان، آئون ڪيئن لوئي لاهينديس. جانسين ٿي جيان، جيسين آئون جيئري آهيان، ڪانڌ نه ڪنديس ٻيو، ٻيو مڙس نه ڪنديس. کٿيرو ئي خوب، ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو، ميرو ئي محبوب، اسان مارو مڃيو. کٿيرو ئي خوب، اهو کٿي پائڻ وارو ڀلو آهي، ڪانڌ نه ڪنديس ٻيو، ٻيو مڙس نه ڪنديس. ميرو ئي محبوب، اهو سادو منهنجو محبوب آهي، اسان مارو مڃيو، مون ان ماروء کي کيت کي قبول ڪيو آهي. جن ڪرايون ڪچ جا، ور ساهيڙيون سي، ات اڪنڊي آهيان، منهه ماروء جي، پکن سين نه پاڙيان، هنڌ هتي جا هي. اهل اباڻن جي مري شال ملهايان. جن ڪرائن ڪچ جا، جن جي ڪرائن ۾ ڪچ جا معنيٰ ڪوڙ جا ور ساهيڙيون سي اهي منهنجون ساهيڙيون ڀليون آهن. اتو ڪنڊي آهيان، منهن ماروء جي، ماروء جي منهن ۽ ڀونگي ۾ وڃڻ لاء تمام گهڻو بيقرار آهيان. پکن سين نه پاڙيان، هنڌ هتي جا هي، هي هتي جا هنڌ هي جايون جيڪي آهن سي پنهنجي جهوپڙن سان برابر نه ٿي سمجهان. اهل اباڻن جي يا جيڪا اسان جي اباڻن جي جيڪا عادت آهي، مري ڇال ملهايان، هوند مري ڇل پوري ڪريان. ڪراين ڪروڙ جا، چوڙا ڪوڙا جن، سي مرڪ ماروئڙن، جيان لوڪ لڄ ٿئي. ڪراين ڪروڙ جا، چوڙا ڪوڙا جن، اسان جا جيڪي چوڙا جيڪي ڪوڙا آهن، اهي جيڪي ڪراين ۾ مايون وجهنديون آهن ٿري، چئي ٿو اهي ڪروڙ جا آهن. سي مرڪ ماروئڙن، اهي اسان جي مارون جي لاء باعث فخر آهن، جيان لوڪ لڄ ٿئي، اهي ماڻهو ٻيا لوڪ پائين ته انهن کي شرم اچي يا انهن کي حياء ٿئي، پر اسان کي اهي اکين تي قبول آهن. ڪارا ڪراين ۾، سون اسان کي سوء، ور جيڏن سين جوء، فاقو فرحت ڀانيان. ڪارا ڪراين ۾، اهي ٺوٺن تائين جيڪي ڪارا آهن ڌاڳا، سون اسان کي سوء، سون اسان کي سوء آهي، معنيٰ اهو اسان جو سوڳ آهي اسان جو. ور جيڏن سين جوء، اها بک جيڪا سو پنهنجي سرتين سان ڀلي آهي، فاقو فرحت ڀانيان، اهو فاقو، اها بک جيڪا سو ان ۾ آئون فرحت پئي سمجهان. فڪر ۽ فاقو، مرڪ ماروئڙن جو، ڪڏهن ڪڏهن ڏٿ جو چکن چوهاڪو، هڪ اندر اولاڪو، ٻي وينجهل ويڙهيچن جي. فڪر ۽ فاقو، غم ۽ بک، مرڪ ماروئڙن جو، اهو مارن جو سينگار آهي. ڪڏهن ڪڏهن ڏٿ جو چکن چوهاڪو، ڪڏهن ڪڏهن ڪو ڏٿ جو ڪو آڻيندا آهن ذرو ته ان جو ذرو ڪو چکندا آهن. هڪ اندر اولاڪو، هڪڙو اندر ۾ پريشاني، ٻي وينجهل ويڙهيچن جي، ٻي آ مون کي مارن جي ڳڻتي. اجورا اٿين جي مٿي جهڻ جهاپي، ماروئڙا مليرن ۾ ڦرن سين ڦاڪي، انهن ريء آئون ڪي منهن مٺايون لايان. اجورا اٿين جي، اي ازورا، ڪمزور، اٿين جي مٿي جهڻ جهاپي، اي ڏڌ لسيء پيو ۾ پيا وقت گذارين، ماروئڙا ملير ۾ ڦرن سين ڦاڪي، هي ملير ۾ مارو اسان جا ڦاڪي سان بک ۾ ويلن ۾ گذاريندا آهن. انهن ريء آئون ڪي منهن مٺايون لايان، انهن کان سواء آئون وري تنهنجون مٺايون کائينديس. اڄ انڍنگا ويڻ، مون کي مڪان جيڏينء، هاري هميرن جا، جيڪس کاڌئي کيڻ، ساڏوهيون ۽ سيڻ، ڪتو ويڙا وسري. اڄ انڍنگا ويڻ، مون کي مڪان جيڏينء، مون کي سرتين جي ڪين سي هڪڙا ناشائستا ويڻ جيڪي آهن سي مون کي موڪليا اٿن. هاري هميرن جا، جيڪس کاڌئي کيڙ، اي نادان لڳي پيو ته تو انهن اميرن جا ڪي کاڌا کاڌا آهن. ساڏوهيون ۽ سيڻ، اي پيرون ۽ سڄڻ، ڪٿو ويئڙا وسري، توکي وسري ويا ڇا؟ سرتن سخت سنيهڙا، ڏيئي مون کان ڏونهه ملير، آهن عمر ڪوٽ ۾، کنڊ مٺايون کير، چسا کائي چورما، هرينء ساڻ همير، ڪنڊا ڪوت ڪرير، ڪٿو ويئڙا وسري. سرتن سخت سنيهڙا، ڏيئي مون کان ڏونهه ملير، ملير کان جيڪي آهن سي مون کي سرتن سخت نياپا موڪليا آهن. آهن عمر ڪوٽ ۾، کنڊ مٺايون کير، ته عمر ڪوٽ ۾ کنڊ، مٺايون ۽ کير اهي شيون تمام گهڻيون آهن. چسا کائي چورما اهي لذيذ چانور کائي، هرينء ساڻ همير، تون همير سان مانوس ٿي وئين ۽ ان سان راضي ٿي وئين. ڪنڊا، ڪوت، ڪريڙ، اهي ڪنڊن جون سڱريون ۽ ڪرڙ جي پسي، اهي توکي ڪتو ويئڙا وسري، اهي توکي وسري ويا آهن ڇا؟ چشا، چانور، چورما، قيمون، قليلو ان، جيڪي آڇي سومرو، سو مور نه باسي من. پوئينء رات پڙ پئي، جي مون مانيء ڪن، تازو ڀانيان تن، سو ڀيرا ساڻيهه ۾. چشا، چانور، چورما، اهي چشڪي وارا چانور، قيمون، قليلو ان، اهو ڀڳل ۽ ان، ماني. جيڪي آڇي سومرو، سو مور نه باسي من. جيڪي سومرو هن کي پيش پيو ڪري، اهو اصل هن جي دل مڃي ئي ڪانه ٿي. پوئينء رات پڙ پئي، جي مون مانيء ڪن. جيڪڏهن هي مانيء جو ڪنو ڪو هن کي پوئينء رات جو ڪو ذرو ڪو ملي پئي، تازو ڀانيان تن، ته هي سمجهي ٿي ته منهنجو تن جيڪو آهي سو تندرست ٿي ويو آهي. سو ڀيرا ساڻيهه ۾، گهڻي دفعا هيئن ساڻيهه ۾، پنهنجي وطن ۾. چانور جي چکن، ڏجن ڏوراپا تن کي، سرتن جا سرير ۾، دونهان ٿا دکن. هڪ ڏکويس ڏکن، ٻيو مارو ڄام نه وسري. چانور جي چکن، جيڪي چانور کائين، ڏجن ڏوراپا تن کي، انهن کي ڀلي ڏوراپا، انهن کي ميارون ڏجن. سرتن جا سرير ۾، دونهان ٿا دکن. منهنجي دل ۾ جيڪو آهي سو انهي سرتن جا پنهنجي هڪ جيڏن جا اهي دونهان پيا دکن، انهن جون يادگيريون جيڪي آهن سي پيون اندر دکن. هڪ ڏکويس ڏکن، هڪڙو ڏکن مون کي تڪليف ڏني آهي، ٻيو مارو ڄام نه وسري ۽ ٻيو وري مارو ڄام يعني کيت به وسري نٿو. مٿن ٽوهه ٽسڪڙا، چڪندڙا اچن. کڙيون کيهه ڀڪليون، پگهر سر پيرن، اي وڙ ويڙهيچن، مون لوڏائين لکيا. مٿن ٽوهه ٽسڪرا، هن جي مٿن تي ٽوهه جا ٽوڪرا آهن، چڪندڙا اچن، پگهر ڳاڙيندا پيا اچن. کڙيون کيهه ڀڪريون، هن جا پير جيڪي آهن سي مٽيء ۾ ڀريا پيا آهن، پگهر سر پيرن، هنن کي پگهر جيڪو آهي سو مٿي کان وٺي پيرن تائين پيو وهي. اهي وڙ ويڙهيچن، اهي اهڃاڻ منهنجي جهانگين جا آهن، مون لوڏائين لکيا، مون هن جي هلڻ جي ٽور مان سمجهيو. ٽٻڪ ٽٻڪڙا، کڻي ڄروڙيون ڄليا، ڏينهن به وڃن ڏٿ کي، ڀٽن ڀڻڪرا، لاڙيم لڙڪڙا، سيئي ساري سومرا. ٽٻڪ ٽٻڪڙا، ننڍا وڏا کارا، کڻي ڄروڙيون ڄليا، اهو ڏٿ چونڊڻ لاء پنهنجا ڇٻا کڻي هليا آهن. ڏينهن به وڃن ڏٿ کي، ڏينهن جو ڏٿ ڳولڻ جي لاء وڃن پيا، ڀٽن ڀڻڪڙا، اهي ڀٽن جي ڀرپاسي ۾ گهمندا ڦرندا، لاڙيم لڙڪڙا، ڳوڙها پئي ڳاڙيان، سي ئي ساري سومرا، اي سومرا انهن کي ياد ڪري. جائون ڪجائون، جهوپو جهانگيئڙن جو، سک نه ستا ڪڏهن، ٻيلا سي ٻانهون. ڏينهن ڪ وڃن ڏٿ کي، پاران پرانهون، انهين کي آئون، گڏ ته گوندر نه پوان. جائون ڪجائون، جهوپو جهانگيئڙن جو، موزون يا ناموزون جاء تي، هنن جو پنهنجو جهوپو، جهوپڙو هن جو ٺهيو پيو آهي، هنن جهانگين جو. سک نه ستا ڪڏهن، ٻيلا سي ٻانهون، هي پنهنجي زالن کي ڀاڪر ۾ وجهي سک سان ڪڏهن ڪونه ستا. ڏينهن ڪ وڃن ڏٿ کي، پاران پرانهون، پر پرين پرن پاسن ڏي هي ڏينهن جو پنهنجي ڏٿ ڳولڻ جي لاء وڃن ٿا، انهن کي آئون گڏ ته گوندر نه پان، اي عمر انهن سان مون کي ملاء ته آئون انهن غمن ۾ هوند نه پوان. آڻين ۽ چاڙهين، ڪي ويڙهيچا وارين. سٿا ڪيو سومرا، سائون سڪائين، منجهان لنب لطيف چئي، چانور ڪيو چاڙهين، پلاء نه پاڙين، عمر آراڙيء سين. آڻين ۽ چاڙهين، هي مارن ماڻهن جو ٻڌائي ٿو ته آڻيندا آهن ۽ چاڙهيندا آهن، ڪي ويڙهي چانوارين، پر ڪڏهن ڪڏهن ته ائين بکيا به رهجي ويندا آهن. سٿا ڪيو سومرا، سائون سڪائين، اهو سائون هڪڙو ان وارو گاهه آهي، چئي ٿو اهي سٿا ڪري انهن کي سڪائين پيا. منجهان لنب لطيف چئي، اهو لنب به هڪڙو داڻن وارو ان آهي، گاهه آهي، ته اهو چئي ٿو انهيء لنب منجهان لطيف سائين ٿو چئي، چانور ڪيو چاڙهين، ان جو وري ڀت بيهار ٿين، پلاء نه پاڙين، عمر آراڙيء سين. اهو تنهنجو پلاء جيڪو آهي سو عمر ڪونه برابر ٿا سمجهن، آراڙيء سين. اهو سائون ۽ لنب مان هڪڙو ڀت ٺاهيندا آهن، انهيء سان. جڙ ڦڙ مٿي ماروين، جت چينهان چڪ، اندر ٿو اڃ مري، ساهه انهين جي سڪ، پيان شال پهيون ڀري، چيان ڏيئي تڪ، ور پريان سين پڪ، ٻيا ڀاڻ ڀريائي گهوريان. جڙ ڦڙ مٿي ماروين، مارن جي مٿان يا برسات، جت چينهان چڪ، جتي چيها گاهه جو ڪا چڪ جام ٿئي، اندر ٿو اڃ مري، ساهه انهن جي سڪ، ته ماروي ٿي چئي ته انهن ماڻهن جي لاء منهنجو اندر جو ڪا ٿو پياس ۾، سڪ ۾، معنيٰ اڃ پيو مري، پيان شال پهيون ڀري، تيان ڏيئي تڪ، منهنجي دل ٿي چئي ته اوڏهين وڃان ۽ اتهين وڃي ڪي پياليون جيڪي آهن سي ڀري، تيان ڏيئي تڪ، اتهين ڪا ڍڪ ڀري پيان. ور پريان سين پڪ، ڀلي آء محبوبن جي پڪ، ٻيا ڀاڻ ڀريائي گهوريان، ٻيا ڀلي ڀاڻ ڪيڏا به انهن ۾ مال هجن، ڀريا پيا هجن، پر انهن کي آئون قربان ڪري ڇڏيان. جڙ ڦڙ جتي ٿيان، اتي اڏيائون پکڙا، هن منهنجي حال جو قدر نه ڪيڻان، جيڪس آئون وسريان، مارو ڪوت قراريان. جڙ ڦڙ جتي ٿيان، جتي هنن کي برسات گڏي، اتي اڏيائون پکڙا، اتي پنهنجا هنن جهوپڙا ٺاهيا. هن منهنجي حال جو قدر نه ڪيڻان، هنن کي منهنجي حال جو، هيء جيڪا منهنجي حالت گذري پئي، ان جو هنن کي انداز ئي ڪونهي. جيڪس آئون وسريان، شايد آئون وسري وئي آهيان. مارو ڪوت قراريا، مارو پنهنجي کاڌي پيتي ڏٿ ۾ قرار ۾ هن راضي آهن. ٿوري ڪوت قراريا، رهن سٻر ست، کٿيء ۾ کيهه بڪليا، ڀڻن اهڙيء ڀت، پنهوارڪي پت، پيهي پڇ ملير ۾. ٿوري ڪوت قراريا، ٿوري کاڌي تي راضي، رهن سٻر ست، ان ۾ ئي ست ۾ طاقت ۾ سگهارا ٿا رهن. کٿيء ۾ کيهه بڪليا، ۽ لوئيء ۾ مٽيء ۾ ڀريا پيا، ڀڻن اهڙيء ڀت، اهڙي طريقي سان يا انهيء انداز ۾ جيڪو آهي سي گهمن ڦرن پيا. پنهوارڪي پت، پيهي پڇ ملير ۾، انهن پنهوارن جي جيڪا ساک آهي، اها تون وڃي ملير مان پڇ. ويٺي هت وڄايان، جيئن سناسين سنک، مهرن سندا مهري، لاهڻ the lakh, ان اسان کي آجڪو، قيمت ڀانيون ڪک، سندا ٻيڙين ٻک، ماروء ڏيکاري مران. ويٺي هت وڄايان، درد جون دانهون پئي ڪريان، جيئن سنياسين سنک، جيئن سنياسي جيڪي ناد يا توتارا وڄائيندا آهن. مهرن سندا مهري، هي اشرفن جا هيء عورت لاهڻ the لک، اهي لک جيڪي آهن سي نابوديء ۾ اڇلي ڇڏيندي. ان اسان کي آ جيڪو، هيء ان جيڪا آهي، اسان جي جو وڏو توشو آهي. قيمت ڀانيون ڪک، باقي ٻيون قيمتي شين کي اسين ڪک برابر سمجهندا آهيون. سندا ٻيڙين ٻک، هي ٻيڙيون جيڪي مون کي هٿ ڪڙيون يا پير ڪڙيون آهن، انهن جا نشان ماروء ڏيکاري مران، اهي ماروء کي وڃي ڏيکاري پوء آئون مري وڃان. وائي، جتي مارو تتي پانڌي، الو عمر او ايندو. جتي مارو تتي پانڌي، اتي قاصد، الو عمر او ايندو. پڇان ڪوء عمر ميان، ويندو پڇان لوء. اي عمر پڇان پئي ڪو پنهنجي وطن ڏي ويندڙ، انهي کان پئي پڇان. پنڌان کائي رهيو پهيئڙا، هي پنڌن مان جيڪي پهيئڙا مسافر وڃن کان انهن کي روڪيو، ڪيجيو اڀڙي چوء، هنن کان بيٺي انهن کان ڪجهه پڇي، ڪي انهن کي چوي پئي. مٿي ماڙيء ماروي، روئاڙي ۽ روء، انهيء ماڙيء ۾ ماروي جيڪا آهي سا پاڻ به روئي پئي ۽ ٻين کي به روئاڙي پئي. راڄ پرتو رب کي، سومرا سندوء، اي سومرا تنهنجي رعيت تنهنجي بادشاهي رب جي حوالي آهي. ملڪ ماروء جي آهيان، زور نه ٿيان جوء. آئون ماروء جي ملڪيت آهيان ۽ تنهنجي زور سان تنهنجي زال ڪانه ٿينديس. سهج سوري ڀانيان، تنهنجا سک جيڪي آهن سي سوري ٿي سمجهان. سومرا سندوء، ڪڏهن سوئي ڪڏهن سوئي سون ڪانه ڪا زنجيرن ۾ جوء، اسان ته ڪڏهن ڪونه ٻڌو ته ڪا جوء زنجيرن ۾ قيد ڪئي وئي. پانڌي پنهوارن جو ڪالهه نه آيو ڪو، هي پنهوارن وٽان ڪو پانڌي ڪو نياپو کڻي اچڻ وارو ڪالهه ڪونه آيو. ساريو سانڀيئڙن کي روح منهنجو روء، اهو منهنجو روح هنن رفيقن کي ياد ڪري روئي پيو. وطن جن وساريو حيف تنهي کي هوء، جن پنهنجي وطن کي وساريا انهن کي ڦٽڪار هجي. والله اعلم.